زبانے جوڑ بی، بلے ما چون بکنیں؟ ما اے گور و کرے مردماں درستاں زرتہ، پارسی ءَ عربی ءِ دراہیں حروف زرتگاں، اردو ءَ عربی ءِ دراہیں حروف زرتگاں، سندھی ءَ عربی ءِ دراہیں حروف زرتگاں، ہمے پیما پشتو و ایدگہ راج۔ اشاں ہوں کوشست کتا کہ ما وتی جند ءِ گالوار ءِ آباں مزیریں، دگراں مزیریں، بلے آہاں گوں اے وڑا آ کامیاب نہ بیتگاں۔ ہنی نی پارسی زبان مرچی پریں، پریں چہ عربی ءَ۔ بلے آہاں چوشیں ہمت نے کہ آ اشاں در کت بکنن، پرچے آہاں زور جتا وتی، ہر کس ءَ زور جتا۔ نی اے عربی رسم الخطایاں، مئے ہوں عربی رسم الخطایاں، آہاں زرتا، 11یں آب زرتگاں، مارا ہوں زیرگ لوٹاں۔ ما کہ زیریں، مئے زبان گجاوگیں زبانے جوڑ بی، ظہور شاہ ءِ زبان چہ مئے دست ءَ گڑا روتیں، آ شیرکنیں، شہدیں، آ غزل کہ استیں، آئی ءَ گوشتگاں یا آ نثر کہ آئی ءَ نوشتہ کتگاں۔ پرچے کہ کریم دشتی گوشی، یکے ءَ جست کو کہ تو چی گوشے سید ہاشمی ءِ دستونکانی باروا؟ آئی ءَ گوشتہ، اے پسو داتہ کہ سید ہاشمی و بلوچی ءِ حافظ ایں۔ گوشی گڑا آئی ءِ رمکاری ءِ باروا تو چی گوشے؟ گوشی تن واجہ رم آئی ءِ چہ دستونک ءَ چہ ہراب تریں۔ منی مراد ہمیش کہ اے 11یں آباں اگاں تو نزیرے، گڑا تئی رہبند کہ استیں، آ ہنچو بی کہ یک کلاگی رہبندے بی۔ نہ، منی مقصد اش انت کہ تو ہنی، تو اینکہ تجربہ کتا، 20 سال، 30 سال تو نویسگ ئے، چہ سید دور بگر تا ہنی، ہنی تو ای آسر سر بیتگ ئے کہ اگہ بباں گہتریں۔ بباں، گڑا کم از کم اے راجانی کہ من نام گئے، اشاں ہر کس زبانے ہا۔ تو ہمے گپ بکن، تو ہمے گپ بکن۔ من جست در کنیں، و لہتی مرچاں ہمے جاہ رستگاں کہ ناماں سید گوشتگ، ناماں دست مجنے۔ عربی ناماں۔ مرچاں لہتی ناسرپد دراتکہ ناماں ہم بدل کنگا نا۔ حالا اشان مردم گوشتے نہ کن، آہاں بلکہ یک حسابی شر کنگا یا نہ کنگا۔ نی سید رہبند بہرحال ہنچو کہ تو گوا، سید رہبند تو کہ ضرور وتی گوشتہ نزوری ہا۔ نی اشی بلکہ مئی لہتی مردم ہنچو کہ تو، تئی ڈولی مردم تو سید ہم واقعی منّے و سید منوگرے و سید چہ ہر کس دیماتر زانے، تو ہنی آسر سر بیتے کہ یہ عربی بباں بہتریں۔ اگر سید مثلاً دریچی بکتینا یا کہ دگہ یک جمعی، یک دیوانے بے اشان بزیری دگہ وڑے، ہمیشہ گپ دگہ۔ بچا ہبر ایشے نا کہ اے رہبند کہ استیں مرچی ما نبشتہ کنگا ایں، ما ہمے اگاں مہ بیتیں، ما بریں چی وڑا بیتیں۔ چہ بے رہبندی ءَ گجر گوشن مردم چہ بے قانونی ءَ سلیں قانون ءَ چارے۔ بلوچ استاد کن، صبر کن۔ من رواں، ایدی بیار دوربین کیرا۔ برو۔ استاد عابد، گپ اشیں کہ ہنچو کہ شما گپ جت، رہبند کسہ آت۔ رہبند ہر زبانی دیم با، رسم الخط۔ یہ مئی کشی گوری زبانا عربی رسم الخط زورتگ گیشتر، اردو بہ بی، فارسی بہ بی، یا کہ سندھی بہ بی، بلے ہرچی کہ اے مسلمانی راجانی زبان کہ ہستن، پشتو بہ بی، اشاں عربی زورتہ۔ سید ہاشمی کہ ہم ہنچو کہ شما گوا بلوچی مرچی مسترین رہبند کہ آئی کارمرز بیگیں، سید ئیگیں۔ و سید ءَ گوشتہ، سید ءِ لیکہ، سید ءِ حیال ہمے بیتہ کہ عربیان ما گوشت نہ کنیں۔ شان مزیریں شرتریں کہ مئی زبان زگری، مئی زبان خالصی، مئی زبان ہما وتی رنگ و تام پشت بکپی کہ باز گو عربی ءَ اوار مہ بیت۔ سید ءِ یہ لیکہ، یہ خیال علمی چیزے، ہما زبان شناسی اصولانی سر ایریں۔ و سید ہاشمی ہم ہما مردم بیتگ کہ زبان شناسی علمی در برتگ، کم و باز پونا بیتگ زمانگے، گڑا سید رہبند مروچی درستیں رہبنداں گیشتر رواج گپتگ۔ شما یکے چہ ہما مردمان کہ سید منوگران، سید رہبند شما کارمرد کنگے، شمی ہرچی شعری دپتر کہ چاپ بیتگاں سید رہبند ءَ، شمئے رم اگہ ہستاں سید رہبند ءَ، بلے مروچی من ہیال ءَ من تئی پیسریگیں گپاں کہ اشکتاں، ایش انت کہ شما گوشے کہ اگہ عربی سرجمی ما شما آب یا حرف بزرتیناں، بہتر ءَ۔ اے گپ شمی ہنچو کہ من گوں من شر سرپد بیتگاں۔ بچا بہتر ءَ، اے گپ درمیان من ترا اے گوشگ لوٹاں۔ اے جہان ءِ درستیں گالوار یا الف بے یا آب یک نہ اَنت، گالوار یک نہ اَنت۔ چینیانی وتیگاں، جاپانیانی وتیگاں، انگریزانی وتیگاں۔ لہتے چو نبشتہ کن، لہتے راستہ چو نبشتہ کن، جاپانی یا چو برزکائی جا نبشتہ کن۔ ہر کسی وتی گالوار پدا کسے آئی وتی زبان ءِ چیزے گیشینتہ۔ بلے آہاں آ عربی رسم الخط ءَ نہ اَنت۔ مئے نی حقیقت اش کہ ما مسلمان ایں۔ ما ایمان آرتا اسلام ءِ سرا، او اسلام ءِ بیرک کسے مئے سر ءِ مینان توک۔ ما آئی ءَ، اگاں آئی ءِ رہبند ءَ زیریں، گڑا ما کسے آئی ءَ چہ یکر بیت نہ کنیں۔ ما ہستیں ہما 11 آباں زیریں۔ گڑا مئے زبان ءِ تام رو، ظہور شاہ کہ اے ہبر ءَ گوشی، اے ہبر ءَ راست گوشی۔ پرچے مئے گالوار ءِ حساب ءَ اگاں کدے جوڑ بہ بی، گڑا اے عربی رسم الخط مہ بی، گڑا دگہ یکے بہ بی، گڑا بلکہ تو ترا در برت کنے۔ بلے اے کہ اگاں بی، گڑا مرچی ٹی وی دیم ءَ تو شاہ فیصل ءَ کسے شاہ و نبشتہ کنے، فیصل ءَ سئے نقطہ گوں نبشتہ کنے، و کنو، اے یک عجیب غریب یکے نے۔ دومی ہبر اش کہ ما بلوچ اے ہبر سرا پہر بندیں کہ مئے نام ءَ اے 11 حروف مان نیاں، مان نیاں۔ بلے ما وتی نام ءَ نزیریں، دلبود ما نزیریں، دلاور ما نزیریں، و واجہ گوہرام ما نزیریں، واجہ کنر ما نزیریں، ما فضل الرحمن، ما تنزیل الرحمن و عبداللہ زیریں، پرچے کہ پدا مئے مذہب ءِ مردمانی گوشگ ہمشیں، ہر کا اگاں اے نام ءَ بزیری، قیامت روچ ءَ کہ ہستیں، انچو مردم وتی لوگ ءَ گچین بکن، جنت ءَ برو۔ نی ما علم ءَ چہ دیریں، نی مارا ہمے وشیں ہبر مئے دل توکا پتری۔ جی ہاں۔ اور نی ما ہمے نام ءَ زیریں۔ نی گپ ایشیں کہ اگاں ما وتی نام ءَ بزیریں، واجہ شیرین، ماہین، گلین، واجہ اے، تو بگو اے نامن توکا دگہ سوات دوات جنگ ہا؟ النا۔ ہمے پیما تو گوشت کنے کہ ہستیں، بشام، دودا، باہوٹ، تئی باہڑ، اے ایشانی توکا، بلے استاد صاحب، نیست دگہ زبان۔ گپ ایش انت کہ زبان چہ ہمساہگیں زباناں اثر زیرا۔ اے تو بلوٹے، چہ ملوٹے، ہم دین و مذہب حسابا، ہم ہمساہگی حسابا، گڑا گال دہزیر گڑا ہمے ہبر ما کنگ لوٹاں نا کہ تو نی نشتگے و پدا آہاں لڑینے۔ تو مزیر اش، بنگیج اچ مزیر ئے۔ جی۔ باہڑا بزیر۔ آئی ءَ سوات دوات جنگ نے۔ ہاں؟ آئی ءَ تو دودایا بزیر، آئی ءَ سوات دوات جنگ نے۔ تو بشاما بزیر، آئی ءَ سوات دوات و آئین جنگ نے۔ بلے تو زیرے استنصر باللہ، یعنی استنصر باللہ توکا دگہ سواتے ہا، دگہ کردگارے ہا، دگہ آئی ءَ نی تو پدا لڑینے، سین کنے، گڑا نہ بی نا۔ اے بنگپ چہ کم کہ در کائیں۔ ہاں۔ ایشی گوشت شما طنز گوشے، شما دستونک گوشتہ، شما پٹ پولی کار کتہ، و شمی گیشتر کتاب چاپ بیتگاں، ہنی شما چاپ نہ بیتگیں کجام کار دستاں، و کدی چاپ باں؟ و دومی گپ ایش انت کہ ترا پہ مئی نوکیں نسل ادیب شاعر کہ ہستاں و جہدکار کہ ہستاں، تئی سرسوج چی انت؟ تئی کلوہ پہ اے نسل چی انت کہ زبان چون بداراں؟ اے منی وتی جند ءِ کتاب ہنچو کہ ساعت کہ پیسر من ترا گوشت کہ یک کتابے ہستے منی میر جنگی و میر زنگی، اے نظم معرا ءِ تہا ایں و 200 صفحہ ایں۔ بلے اے کتاب کہ ہستے چاپ بیتا، مردماں سک دل دوست بیتا و رو ایر شتی بلوچستان ءِ بازیں، بازیں مردمے ءَ گوں ما آتکا گپ جتا کہ تو اے کتاب ءَ پارسی ءَ ترین کہ ما پارسی ونتا، ما ایشی ءَ گڑا چو جلدی زیتر کسے سرپد بیں پارسی راہ ءَ۔ گڑا اے کتاب کسے ترجمہ کتا واجہ عابد بارکزئی ءَ فارسی زبان ءَ، او پدا دگہ دانشگاہ ءِ مئے نامداریں مردماں پدا نظرے ہوں چارتا و کتاب تیاریں و سرجمیں پہ چاپ شنگا۔ ما دیتنی 200 صفحہ ترجمہ بہ بی، 200 صفحہ آ بہ بی، 400، 500 صفحہ بہ بہ کو، پیشگالا انچکے بلاہیں کتابے یکے وہد باز مشکل بی۔ مانی تاک نیم کتا، نیم ہما بلوچی ایں و آئی ترجمہ پارسی ایں، آ دگہ نیم کتا۔ بزاں ہما 200 صفحہ ءَ چہ کمو گیش ایں، اے کتاب ایریں پہ چاپ شنگ مہتلیں۔ دگہ کتابی ءِ کتابت بیگیں بلوچ، بلوچی، بلوچستان، آئی توکا اے بلوچی ءِ یا بلوچستان ءِ یا بلوچی زبان ءِ سرا ہرچ حق و ناحقی بیتا، یعنی حق جنگ بیتا، لغت مالی، اشانی گوستگیں اے دراہیں چیز کہ استیں ما بیان کتگاں۔ اے انشاءاللہ کہ کتابت بہ بی تو بگو ایشی ہوں 300 صفحہ تاکدیم بی۔ دو، دگہ یک کتابے من جی بلوچستان نبشتہ کتا، آ منی آشوبی و ڈاہی کسے شعراں، آزادیں شعراں، آ ہوں اسے سرجم و برجمیں و تیاریں و ایریں۔ ایشی ءَ چہ ابید کہ استیں منی دگہ ہم انچیں کتاب یک دو ہستیں کہ بی بی سازین نام ءَ آ دگہ دومی بہریں یا اے دگہ کتاباں، بلے اے کتاب کہ من نام گپتاں، اے سرجم و برجم اَں، یعنی پنچ شش کتاباں، اے پہ چاپ شنگ ءَ کسے یکے نمدیانی کتابیں کہ درازئی ءَ ہما کاگد کہ منی سرا راہ داتگاں، ہما من چتو یک جاگہ کتگاں، ہم صدے و 150 کاگداں کہ کتابی رنگا آہوں سرجم۔ اے وہر اے کتاب کہ استیں منی دستایاں، او دومی دگہ انچیں کتاب ہستاں کہ دنیگا نیمش بیتا، چارکش بیتا، آہانی وہر من ناما نگراں۔ او ابید ایشیا کہ تو پدا جست کو کہ مروچیگیں ورنایانی باروا کہ استیں، او یا ہما مردمانی کہ بلوچی زبان و ادبا گوں دوستی اش استیں۔ آہاں ما، منی ڈولیں مردمے چی گوشت کنتیں کہ ما دگہ سوجے بدیاں، بلے من ہرشیر اے گپا ہر کا ہم زان کہ تا وہدی یک مردمی توکا زانت و علم و زانگ کہ استیں مبی، آ اگہ چیزی کہ استیں نبشتہ ہم بکن، آ انچوشیں چیز نہ باں کہ تو بگو تو آہاں ساڑایگ بکرزاں۔ علم و زانتا گوں کسے یک چیزے کہ وہدے کہ دیما آرگ بی، گڑا آ چیزا بلاہیں حرکتے ہست۔ اے ڈولا کہ استیں مارا زانت نیمگا روگ لوٹی، علم نیمگا روگ لوٹی۔ مئے وانندہ مردماں، مثال اگہ یکے 10 کلاس ونتا و پدا ہم افسانہ نگاری و یا، بلے آ کوشش بکن، جہد بکن کہ وتی زانتا زبان باروا گیش ءَ چہ گیش بکن۔ او وتی ادب ءَ، وتی زبان ءَ، وتی چاگرد ءَ اشی ءَ ہستیں بوانیت و در ببا۔ بلاہیں شاعراں بوانی، دنیا ءِ مزنیں شاعراں بوانی، گڑا کہ استیں آ یک جوانیں گامے دیمترا جت کنت۔ جی ہاں استاد، ما شمئے باز منتوار ایں کہ شما وہد کشت، ما اے گند و نند گوں شما کت۔ نوں منی ہیال دیوان آسر کنگ لوٹی، بلے اگہ تو ہوب بئے و تو شما دم نہ برتہ انچو، منی ہیال یک دستونکے شما بوانت و یک طنز لچہے یک بیت کن و دیوان آسر کن۔